رحمت للعالمین نور چشمے رحمت للعالمین امام اولینوں امام اولینوں آخرین بانوے تاجدار العطا بانوے تاجدار العطا مرتضی مشکل کشا شیر خدا مرتضی مشکل کشا شیر خدا مادریاں مرکز پرکار عشق مادریاں مادرے مرکز پرکار عشق مادریاں قافلہ سالار عشق مادریاں قافلہ سالار عشق قافلہ سالار دے دو شعر مرشد نے بڑے پیارے لکھے ہیں امام عاشقاں پورے بطول امام عاشقاں پورے بطول سروازہ دے زبستان رسول سروازہ دے زبستان رسول
امام عاشقاں دی پراپرٹی ایک شعر چ مرشد نے فرمائی ہے تا قیامت قطائے استبداد کر تا قیامت قطائے استبداد کر موج خونے او چمن ایجاد کر موج خونے او چمن ایجاد کر تو غنی از ہر دو عالم من فقیر تو غنی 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 تو غنی از ہر دو عالم من فقیر روز معاشر عذر ہائے من پذیر وروا بینی می صابم ناگزیر از نگاہ مصطفیٰ پنہاں بگیر از نگاہ مصطفیٰ